اجرای نمایش کمدی موزیکال توسط گروه هنری بابک، صمد و ممد. دستا. با هنرنمایی بازیگر دوم جشنوارهٔ بین‌المللی طنز، بازیگر سوم جشنوارهٔ بین‌المللی ایران زمین، بازیگر بسیاری از سریال‌ها و تئاترهای تلویزیونی، آچار فرانسهٔ گروه هنری بابک در نقش‌های مختلف، زنپوش، مشی اسماعیل آقا و ده‌ها نقش مختلف دیگه، علیرضا رنجی‌پور. طراح، نویسنده و بازیگر جوان گروه هنری بابک، بازیگر سریال‌های تلویزیونی عباد و قباد، ایست سرخ، در بلندای غرور، بهمن تقی‌پور. بازیگر 2 متر و 19 سانتی برنامه که وقتی هم این درا می‌خواد بیاد تو، ما یه تمهیداتی رو برای ورود ایشون قائل می‌شیم. نوروز سلیمانی. و بازیگر اول جشنوارهٔ بین‌المللی طنز، بازیگر اول جشنوارهٔ بین‌المللی ایران زمین، بازیگر سریال‌های تلویزیونی عباد و قباد، در بلندای غرور، شبکهٔ 3.5، آخرین سریالش قرارگاه مسکونی به کارگردانی جواد رضویان، پدیدهٔ طنز ایران در سال 85، از افتخارات کشورمون و آذربایجان، بابک نهرین. این قسمت با تشویق‌های خوب شما تقدیم می‌شه به شما بزرگواران. اولسون بابا، هه. آها، بئله، یاخشی. صمد ممد، گروه بابک، امیر برا. تقدیم می‌کنم. بیر گون وار ایدی، بیر گون یوخ ایدی. آللاهدان سونرا هئچ کس یوخ ایدی. بیر گون وار ایدی، بیر گون یوخ ایدی. آللاهدان سونرا هئچ کس یوخ ایدی. بس سن اورادا نه ایش گؤروردون، هه؟ من ده پنجره‌دن باخیردیم. نئجه؟ وای، نییه؟ هه، سنین کیمین سؤزبازین ایشینه باخیردیم. بیری بیزه دئدی: «بابا، بونلار دا هاوادی.» آغزین آچیر، گؤزون یومور، والله بیاردی. سنین کیمین سؤزبازین ایشی والله هاوادی. جانیم سیزه دئسین کی، ایش چاتدی بورا، بیز اولدوق اوغرو. جانیمیزدا اوددو قورخو، آمما یوخ. سیزین کیمین یولداشی اولانین نه قورخوسو؟ قویون من ده دئییم اؤز هاوامیزلا بو سؤزون آخیرین، ائشیت، قولاق آس. بیری دئدی: «بونلار بتر قیریقدی.» بیری دئدی: «بونلار بتر قیریقدی. صنعتکاری، هنرمندی ده یوخدو.» بیری دئدی: «آروادینی بوشالتدی.» بیری دئدی: «آروادینی بوشالتدی.» یولداش دوشمنین آغزی بیر اولدو. یولداش دوشمنین آغزی بیر اولدو. یولداش دوشمنین آغزی بیر اولدو. بیر اولدو بالا، بیر اولدو. بیر اولدو بالا، بیر اولدو. یولداشینان دوشمنین آغزی دا بالا بیر اولدو. هه. سؤزومو اوزاتماییم، باش آغری وئرمه‌ییم سیزه، سؤز چوخ، درد چوخ. ائشیتدینیز بوراجان ناغیلیمیزی سیز بیزیم. قدیم کیشیلر، آللاه رحمت ائله‌سین، دئدی: «گؤیدن ایکی آلما دوشدو، وئردی اونا آللاه ایذین. یاخچیسی سیزین، اولسون زایی گئنه بیزیم.» آقا، موسیقی بسدیر. باخ، بس، قویاجاغیق ایشیمیزله، من نه‌دیر آخی؟ هئچ بیلیرسن منه نمنه دئیرلر؟ منه عسگر بؤوه دئیرلر، ها؟ من اؤزوم آقای رضازاده‌نین مربی‌سی‌یم. وزنه‌بردار رضازاده. بئله‌لیگیمه باخما. صندل‌لری ده هئچ باشارمیرلار نئجه. من اؤزوم بؤیوک بازیلارا گئتمیشم. مثلا، آقای رونالدونو چوخ اوینامیشام ها. فوتبالیست رونالدونو. بیلیرسن نمنه؟ توپ نقشین گئده‌رم. بو گون منه نامصب ائله شوت ووردو کی، قولدا آچیلدیم. دئمه، من دیمیق وورموشدو. هله اما بهترین فرصتدیر کی، من بورادا تمرینلریمی ائله‌یم. بیر تمرین ائله‌یم. تمرین ائله‌مه‌سم، تهیه‌کننده، کارگردان مندن بیر آز بئله ده. بو اولمور آخی. ها، بیر دنه موسیقی گل. بسدیر آقا. آقا، بسدیر. هه، بسدیر. بسدیر، بسدیر. آقا، بسدیر. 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 هه، بسدیر. هه، بسدیر. زهرمار. بابا، نییه بورادا مازالاق کیمین بیتیسن؟ تمرین ائله‌ییردیم، با. بو تمریندیر دا. من سنی یوللامیشام گله‌سن بورادا دانس ائله‌یه‌سن، هه؟ بابا، بونلار بازیدیر. بو بازیدیر. برجسته بازیدیر بونلار. اَیلش، خواهش ائدیرم. اَیلش. یوللامیشیق، مثلا، بورادا تمرین ائدین. ایندی جماعتی یوللاییریق ایچری‌یه، تست آلاجاغیق بیله‌لرینه. اوتانمیر هئچ. بیر لحظه عشقیندن اؤتور دا. عشقیندن اؤتور. ایندی قوتولسون، سندن دانیشاق. آقا، نفر اول لطف ائله‌یین، تشریف گتیرین. DJ Meshi Smile. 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 آها، آها. Meshi Smile. اللر. بو نمنه‌دیر؟ Meshi Smile. اللر. غم کدری ووراق، شادلیغی بوردا قوراق. غم کدری ووراق، شادلیغی بوردا قوراق. هامی‌نین اوزو گولسون، پیس گونلریز اؤلسون. هامی‌نین اوزو گولسون، پیس گونلریز اؤلسون. اورکلریز گولسون، دوشمنین گؤزو چیخسین. اورکلریز گولسون، دوشمنین گؤزو چیخسین. پیس گونلریزه یولداش، بیز سیزه اولاق قارداش. تکلیک آللاهینکی‌دیر، قالمایین تک سیز هئچ واخت. پیس گونلریزه یولداش، بیز سیزه اولاق قارداش. تکلیک آللاهینکی‌دیر، قالمایین تک سیز هئچ واخت. ساللاما قاش-قاباق، گلین چپی چالاق. ساللاما قاش-قاباق، گلین چپی چالاق. غم کدری ووراق، شادلیغی بوردا قوراق. غم کدری ووراق، شادلیغی بوردا جانا بالا قوراق. چال چپیگی سن، ائله شادلیق بیزه سن. گیلاس دَییر قاش-قاباق، اوزو گولرلی بالا آپاراق. گیلاس دَییر قاش-قاباق، اوزو گولرلی بالا آپاراق. چال چپیگی سن، ائله شادلیق بیزه سن. چال چپیگی سن، ائله شادلیق بیزه سن. غم کدری ووراق، شادلیغی بوردا قوراق. غم کدری ووراق، شادلیغی بوردا قوراق. کئچن کئچدی گلمز، بیر ده اله دوشمز. کئچن کئچدی گلمز، بیر ده اله دوشمز. اؤزووو دیغلاتما، هئچ کیم صاباحی بیلمز. اؤزووو دیغلاتما، هئچ کیم صاباحی بیلمز. پیس گونلریزه یولداش، بیز سیزه اولاق قارداش. قارداش. تکلیک آللاهینکیدیر، قالمایین دا سیز هئچ واخت. پیس گونلریزه یولداش، بیز سیزه اولاق قارداش. تکلیک آللاهینکیدیر، قالمایین دا سیز هئچ واخت. ساللاما قاش-قاباق، گلین چپی چالاق. ساللاما قاش-قاباق، گلین چپی چالاق. غم-کدری ووراق، شادلیغی بوردا قوراق. غم-کدری ووراق، شادلیغی بوردا جانا بالا ووراق. غم-کدری ووراق، شادلیغی بوردا قوراق. آغا، قوتار! غم-کدری ووراق، شادلیغی بوردا قوراق. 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 غم-کدری ووراق. متشکر. ممنون. اینور متشکر. طبقهٔ بالا متشکر. ممنون. جناب اوز، گؤرموسن ایفاده‌دن جیریلیرام؟ آها، آها. متوجه اولدوم، معذرت ایسته‌ییرم. سلام، آغا. ای وای، سلام. سلام، سلام. کئف احوال؟ آغا، گذشت ائله‌یین، سیزی رادار گؤرستمیر. جانین یانسین، گؤر نئجه قیلی-میقیلی. نیرودور، هامینین گرک قدرین بیله. بلی. جنگیزاد اولسا بونو اؤتوره‌سن گئدر او طرف، آبادلار قئییدر گلر، هئچ کیم ده گؤرمز. یادیندا اولسون، سنه بیر دنه ساندویچ سوییقمت ائله‌ییم ائشیکده. حتماً. همراه با بیر دنه قولیچه. حتماً. قولیچه ائله یئمه‌لیدیر. اوشاقلیقدان حسرت، اسمارتیز، قولیچه. بوغدای اولموشام. جانین یانسین، اوشاق. قوتولمادی، عزیزیم. جیریلدیق، قوتولوب. قوتولوب. خوب، بیلیرسینیز کی، نه‌یه تشریف گتیرمیسینیز بورا؟ اؤزو معرفی بویورون. بلی. اؤزو معرفی بویورون. علیکم السلام. سلام، بلی، سلام، سلام علیکم. سلام، سلام، بلی. اؤزو معرفی بویورون. شاهرخ خان. جان. نمنه خان؟ شاهرخ خان. جان، جان، خوب. شهرتیز؟ آد او قدر قدرتلیدیر، شهرته نیاز یوخدور. عجب، شناسنامه‌ده سیزین آدینیز شاهرخ خاندیر؟ منیم آدیم شاهرخ خان، شهرت شاهرخ خان، نکوار شاهرخ خان، هرزه شاهرخ خان. آها، آها، آها. چوخ گؤزل. بس شناسنامه‌ده آدینیز... منیم شناسنامه‌م یوخدور. نییه؟ شناسنامه وئرمیشم دوستلارین بیرینه، 2 ایلدیر آپاریب، هله ده گتیره‌جکدی. یاخشی گؤرموسونوز. خوب، شغلونوز نمنه‌دیر، آقای شاهرخ خان؟ میلچک اؤلدورن ساتاریق. میلچک اؤلدورن ساتاسان؟ یوخ، میلچک اؤلدورن یئیه‌رم. سیستماتینا بیر سؤز دئسم قلبیوه گلمز. یوخ، نییه گلیر؟ سن اؤزون سوبای میلچه‌یه اوخشوسان. جانین یانسین، ائ، بوی! من ده شوله-ذمه پیشییه اوخشورام. ذکا کئچیسینه اوخشور. هره بیر زادا اوخشور دا، گرک تلسکوپلا باخاسان. نه شیرینلم. الله الله، ندن چکدیم، ندن، ندن من بو یاشیمدا توشکلی اوکا ایینمه‌دیم من بو آشقیندان. تو آلای، ائوت. یا نمنه؟ یعنی همسایه‌دن سیم آتمیشیق، ائویمیز ییخیلیب. هر کانالا بیر قیرتی باخیریق. نه شیرینلم. الله جزانی وئره‌جک، عالم سانا گوله‌جک. بو زباندا تسلطوز وار. ندن کاپیورسونوز؟ نه دئییرسن؟ اکمک، کپنک. آ، سن واقعاً فوق‌العاده ایستانبولی دانیشیرسان. یوخ، سن دانیشیرسان. من آذری دانیشیرام. اولان زبانلی دا. تشکر ائدیرم. بیر دنه ده زبان. زبانلی دا. آقا حسنودو از قضا. بیر دنه، به هر حال، بازیگر ایکی دنه زبانا تسلطو وار، قشنگدیر. خوب، فروشگاهیز هاردادیر، جناب آقای میرچفی؟ سن 30 دنه زبانا تسلط اولسون. نه ارزشی وار؟ چوخ ارزشی واردی. اؤزوموزه مربوطدور. خوب، بلی، تشکر ائله‌ییرم. جناب آقای شاهرخ خان، فروشگاهیز هارادیر؟ اولان میلچک اؤزو نمنه‌دیر؟ من اونا فروشگاه زاد دا ووراجاغام. پاساژ اوسکاندا، زیرزمیده فروشگاه میلچک. آها، خوب. آدرسینی ایسته‌دیم فقط بیلم. آدرس، جوانسان، کامپیوترین وار؟ بلی. چتلیسن؟ چت، منظور چت ائله‌مکدیر. بلی. او، بلی، هردن بیر. آدرس اینترنتینی یادداشت ائله. بویورورسوز. www dot آها. تو کام چت یات. ائله کامپیوترین همین اوراسینی اللشدیره بیله‌سن. وبین وار؟ خیر ها، وبیم یوخدور. وبین اولسایدی دئیردیم، آی سنین وبی وار، سیچان فضله قویسون. دونیانی او جور گؤره‌سن. آقای محترم، من فقط آدرس ایستیردیم بیلم، بی‌خیال اولون. یادداشت ائله‌دین گؤرر. خوب، جناب آقای شاهرخ خان، اجازه بویورسانیز، من سؤاللاریمی سوروشوم بیله‌زدن. نه جور اولدو کی، احساس ائله‌دینیز کی، حیس ال وئردی بیله‌زه، یعنی کی، احساس ائله‌دینیز بازیگرسیز، بازیگر اولا بیله‌سیز؟ نه جور اولدو؟ بلی. من ده تهرانا گئدیبسیز صد در صد. بلی، تهرانا تهرانا گئدین. ساکا خمیردندان، مسواک قویون گئدین. تهران دریادیر. بلی. اوزمک باشارماسان بوغولاسان. نه ربطی وار؟ تجریش، تهران گئدیبسن، تجریش. بلی، اطلاعات. تهران پارس. تهران پارس، بلی، بلی. توپخانا. توپخانا، قشنگدیر. اطلاعاتیز یاخشیدیر. تانیرسینیز تهران. بیر گون من ده تهرانا، خواهش ائدیرم، من خاطره تعریفله‌ینده سقوط ائله‌ییم. بلی، بویورورسونوز. بیر گون من ده گئتدیم تهرانا. فامیللرین بیرینین ائوینه قوناق. گئجه خسته کوفته یئتیشدیک، شامدان سفره پهن ائله‌دیلر. شامدان یئدیک. یئییب قوتولاندان سونرا بیر نیم نگاهی ده تلویزیونا گؤزوموز وار ایدی. باخیردیق، 30 درصد. اولان شامی یئمیشدیک، شامی ییغیشدیرمیشدیک، اوتورموشدوق. بیر زامان من گؤردوم ائوده کیشی گؤتدو قتلانی، گوپه‌دی آروادین کله‌سیندن قان گلدی. آرواد بیردن گؤردوم ساکت اوتورموش، بیردن دئدی: «چرا، به کله چرا زدی؟ از کجا خوردن؟» خوب، خوب. اولان آرواددان ننه‌م باجیم، شخصیت یوکو، مرام یوکو، خانیملیق یوکو. من بیر زامان گؤردوم بو کیشی‌نین عملکردین بی‌پاسخ قویمادی. گؤردوم سماور تشکیلاتی ایله کیشی‌یه طرف پرواز ائله‌ییب. خوب، خوب. نامرد اوغلو کیشی ده جعبه مهماتین یانیندا ایدی. جوی خالیدان وئریردی، قتلان ایدی کی، یاغدیریردی آروادا. خوب، خوب. اولان من او هیسی پیسیده بیر زامان باخدیم، گؤردوم ار-آرواددان سونرا ائوده هر زاد کؤیده اوینور. خوب، خوب. اولان بیر لحظه من احساس ائله‌دیم، اولان من بازیگر اولا بیللم. خوب. چیخدیم ائشیگه، گؤردوم دئییرلر: «مشه اسماعیل، امضا بده. آیلا پیلیب.» مشه اسماعیل؟ بلی. و سیزین آدینیز شاهرخ خان دئییل، مشه اسماعیلدیر. اسم مستعاریم مشه اسماعیل. آها، اسم مستعاریز مشه اسماعیلدیر. چوخ گؤزل. من کی ربطی وئرنمه‌دیم بو قضیه‌نی بیر-بیرینه. کیم ربطی وئره بیلیر کی، سن ده ربطی وئره بیلیر. البته، مغزو بیر نماینده‌یه گؤرست، قارانتین قالسا، بیر ال دولاندیرسالار، شاید ان‌شاءالله جورلنه‌سن. خوب. آقای شاهرخ خان، من ایسته‌ییرم بیر دنه حیسی سوروشام بیله‌زدن، بیر دنه سؤال سوروشام، حیسیزی بیلم. خواهش ائله‌یه‌جم کی، بونو دقتله قولاق آسین. باخین، بیر دنه جمعده‌سیز، ناراحتسیز. دوستلارینیزین بیری به خاطر بو کی، سیزی سؤیوندورسون، اییلیر قولاغینیزا بیر دنه گولمه‌لی جوک دئییر. بو جوک او قدر گولمه‌لیدیر کی، اورکدن گولوسن. اورکدن گولون بیر دنه بیزه. اورکدن؟ بلی. هی هو هو هو. هی هو هو هو، اورکدن گولدون دا؟ یو، قابیرغادان گولدو. گولمه‌یین اورک بؤیره‌یی وار. بو نه اورکدن گولمه‌سی؟ بو در سطح استان ایدی، گولدوم. آها، در سطح استان ایدی. چوخ گؤزل. بلی. در سطح کشور ده گوله بیلرسینیز؟ در سطح کشور ده گولدو. بویورون. گولماقلاریمیز دا ائله توقودورلاریمیزا آتایدی، باخ. باخ. هو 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 هو. هو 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 هو. هو؟ بلی. اولدو در سطح کشور. بلی. حتماً سیز در سطح جهانی ده گوله بیلرسینیز. من در سطح جهانی گولسم، گوللم تومانیما. بیزیم آجان دا بیر داها بتر سؤز دئییب، دئییب، ایاغی یورغانیندان اوزاتسان ائشیگه، یئل وورار آدامین امکاناتی دونار. ممنونام کی، آجانیز او سؤزو دئییب. یو، سنین سؤزووه باخاجاغام، آجامین سؤزونه باخاجاغام دا. باخ آجانیمین سؤزونه. یو، سنین سؤزووه باخاجاغام. آغا، باخ، آجاوین سؤزونه باخ. من بیر سؤز دئییم. باخاجاغام دا، به سنین سؤزووه باخاجاغام. آغا، باخ دا، رحمتلی اوغلو، باخ. باخاجاغیق دا. باخ دا، آغا. بوی. عجب آدامدیر. من دئییرم، باخما. من دئییرم، باخ. سن سو نییه قوزورسان؟ آغا، بی‌خیال اول. آغا، من بو حیسی ایسته‌مه‌دیم سندن، برعکسینی ایسته‌ییرم. اولان، یاواش دانیش. آغا، من یاواش دانیشیرام سننن، منیم سسیمی قوزما. سس قوزماز دا، ایکی دنه اینسانیق. عزیزیم من، بیله‌سی قولاق آس گؤر نمنه دئییرم بیله‌وه. باخ بیر، اصلاً بو حیسی بی‌خیال، برعکسینی عرض ائله‌ییرم خدمتیوه. سنین بیر دنه دوستون واردی، جناب آقای شاهرخ خان. بو دوستلوغونان بتر صمیمی‌سن. هر یئرده باهم‌سیز، بیر گزیرسیز، بیر دولانیرسینیز، بیر یئییرسیز، بیر ایچیرسیز، هر یئره باهم گئدیرسیز. بیلدین نمنه دئییرم؟ دا دئنم اونو میخکوبلاییبلار منه ده. او نه دوستودور؟ خوب، چوخ صمیمی‌سیز دا، چوخ صمیمی‌سیز. ایندی بو دوستونوز بیر گون نمنه اتفاقاً آرانیزدا فاصله دوشوبدور، گئتمیسینیز بیر آیری شهره، گئتمیسینیز، بیر دنه ناگوار خبر وئریرلر بیله‌زه. دئییرلر کی، بو دوستونوز تصادف ائله‌ییب و فوت ائله‌ییبدی. منیم دوستوم؟ بلی، او همان دوستون. ائله بیل باشیما بیر قازان تیلته بوشالتدی. ساغ اول، بو حیسی ایسته‌ییرم بیله‌زدن، آفرین. ایندی سیز گئتمیسینیز قبر اوستونه، گؤرورسونوز کی، بو دوستونوزو قویلادیلار. بونون اوستونو قویلورلار، سیز ده دورموسونوز. باخ گؤروم منه. هه. یوماسینا دا یئتیشمه‌دیم من؟ خیر، خیر، یئتیشمه‌میسینیز. داشلاری قویدولار، گئنه یئتیشمه‌دیم. یئتیشمه. رحمتلی اوغلو، من قبر اوستونده نه قئییرم؟ هامی قئییدیر، من گئتمیرم. بیر دقیقه توجه. آغا، گئتمیرم. بیر دقیقه اجازه. قبر اوستونه گئتمیرم. بیر دقیقه اجازه بویورون. گئتمیرم، نه قبر اوستونه، نه شام غریبانا، نه آدیمی اعلامیه‌ده یاز، ناهارا دا گئتمیرم، یئمیرم، گئتمیرم. آغا، گئتمه. سنین آغزینان اوتوروب دوراجاغام. گئدیرم قیرخا دا، شام غریبانا دا، ایل دؤنومونه ده، آدیمی دا یازدیرام. آغا، گئت. گئتمیرم. گئتمه. گئده‌جه‌یم. گئت. گئتمیرم. گئت، سن گئت، گئت، سن گئتمه، منه نه ربطی وار آخی؟ چوش، نییه قیشقیریر؟ سندن گرک بو جور دیل ایله دانیشاسان. رحمتلی اوغلو، من قبر اوستوندن قورخورام. نمنه‌دن قورخورسان؟ من گئدنده قبر اوستونه دئییرم، به دالدان اؤلو گله‌جک سالا پئی سریمدن. بابا، بونلار هامیسی خرافات. اولان، نه خرافاتی؟ اؤلوم وار، ایتیم وار، جین وار، ملکه وار. بونلارین نه ربطی وار سنین قورخماغا؟ اولان، بونلار وار، نئجه یعنی خرافات؟ من دئمیرم کی، یوخدور. اولان، من حامامدا همیشه یویوناندا گؤزلریمی آچیق قویورام، یویونورام. نییه؟ گؤرم حامامدا نه وار، نه یوخ دا. حامامدا نه اولاجاق؟ بیر سری شامپو اسیدی ایدی. گؤزلریمی یومدوم. آها. یویونوردوم، دوش توتوردوم. خوب، خوب. جین دالدان ائله سالدی پئی سریمه، گیردیم شامپونون ایچینه. شامپونون ایچینده بئله. معذرت ایسته‌ییرم، سیز بو یئکه آقدا آدام گیردیز بو یئکه آقدا شامپونون ایچینه؟ رحمتلی اوغلو، شامپو خانواده ایدی. آها، سونرا نه جور چیخدینیز ایچیندن؟ سونرا آجام بیزیم دالیمیزدان دوش توتوردو، گلدی فیسقیرتدی، من چیخدیم ائشیگه. عجب، عجب. آغا، باخ بیر، بو خبری سیزه بی‌واخت وئریبلر، باخ. آها. بو خبری وئرن سیزه بی‌واخت وئریب. ائله ایشلریمیز بیر جورسونه‌دیر ده مملکتده. هر زاد اؤز یئرینده. لیسانس مامایی رئیس بانک اولاندان سونرا دا خبری ده بی‌واخت وئررلر. اللرین آغریماسین. قشنگ دوشونورسونوز. ایندی دورموسونوز آرام اوزاقدا. بو دوستونوز کی فوت ائله‌ییب، گؤزلرینیزدن آرام یاش اؤتورورسوز. آرام گؤزلریمدن یاش اؤتورورم. بلی. یاش اؤتورورم، بلی، بلی. چشم. البته، من سنین سؤزووو یئره سالمایاجاغام. بلی. من ده فشاری وئره‌جه‌یم. خوب. الیمدن گلن زورو وئره‌جه‌یم. ان‌شاءالله کی، گؤزلریمدن یاش اؤتوره بیلم. سیزین ده جمعیتینیز نسبتاً یاخشیدیر. الینیز دعادا اولسون. اولان، چیخ دا. نه ایش گؤرورسن؟ به چیخار آدامدا یاش چیخمیر. چیخمادی. آغا، بیر... گئتمیرم قبر اوستونه. بابا، باخ، قورخدوم، آغا. نئینیم قورخدوم؟ گئت سن، گئت، گئت سن، گئتمه، بیر... گئده‌جه‌یم، سن نه کاره‌سن؟ آغا، من حیس زاد ایسته‌مه‌دیم، باخ، تست ایسته‌میریک سیزدن آلاق. اَیلشین، سیزدن استفاده ائله‌یه‌جه‌ییک حتماً. ممنونام. بویورون، خواهش ائدیرم. قان دئییری. اَیلشین، خواهش ائدیرم. نفر سوم، خواهش ائدیرم، محبت بویورون، گلدو ایچری‌یه. باغلا گؤروم. رحمت یوخ. توی ایدی. ایندی کی بس توی ایدی، سال بیر دنه دوز عمللی. من اویناییم. ساخلا، رحمت یوخ، ساخلا. کیم؟ او دا، او یوخ. او یوخ، بو کیم؟ جانین یانسین. اولان دوز عمللی بیر دنه آهنگ سال، رحمت یوخ. هه! آی شاللالله، ساخلا. اولان نه شاللاللاسی؟ شاللاللا، شاللا، شاللاللا، لا. شاللاللا دئییرم. شاعیر بو شاللاللانی قوشونجا زحمت چکیب ها. چیریغی چیخیب یازیغین. شاللا. من بو بیشتر بیشترلر اوینارام، نه واریمی گتیرمه‌میشم. آغا، بیر دنه بیزه عمللی. ای جان، جان. آغا، ساخلا، آیاغیم گلمیر. رحمتلی اوغلوم. قیمجیلداتما بیر اوغلوم، قیمچ، قیمچ. آیاغیم گلمیر، بیر دوز عمللی بیر زادسان. آغا، ساخلا! ساخلا گؤروم. بلی. آغا، بیر دنه سنه پیشنهادیم وار، اوچ-دؤرد دنه اونو توقات. بویور. عرض ائله‌ییم خدمتیوه، رحمتلی اوغلو. اوینورسان، اوینورسان. نییه زنانه اوینورسان؟ حداقل مردانه اوینا. سیز بویورون، بیر دنه مردانه اوینایین. سال گلسین گؤروم. ساخلا، ساخلا، ساخلا. هارا قازا-قازا گئدیرسن؟ الله، حرکت هارا؟ به سوی هدف مشخص. اولان سن کنکانلیق ائله‌ییرسن، یا اوینورسان؟ ایسته‌ییرسن بیر آز دا، مثلا، شیرین‌کاری آلا، اوچ-دؤرد دنه ده، اوچ-دؤرد دنه ده چیله بو جورده. آها، مخلوط وورورسان دا اوندا. یاغدیر دا اوچ-دؤرد دنه، بو نه داست؟ آغا، بی‌خیال اولون، خواهش ائدیرم ائله. آ، بئله ایدی. یا! آ! یا! آغا، بسدیر، خواهش ائله‌ییرم. بی‌خیال اولون. اَیلش، خواهش ائله‌ییرم. قوجا اختلاف نظر وار دا. آغا، اللرینیز آغریما. سیز ده قشنگ اویناییرسینیز. من اؤلوم بونون قوجا واختیندا پوشتومو قویوب. ائله سنری. آغا، بی‌خیال اولون. سیز ده قشنگ اویناییرسینیز، سیز ده قشنگ اویناییرسینیز. قوربان. تمنا ائدیرم. به، سلام آقای کم‌مصرف. نئجه‌سن، یا الله، یا. آغا، چوخ اوجادیر یا، سن چوخ کیچیکسن. منه دئییر، چوخ، بویور. آغا، نه جور ال وئره‌جک؟ یاتاق سندن ال جانین یانسین، گؤر نه جور ال وئریر. سلام علیکم. حالا نئجه؟ الله سالدی دا. نئجه‌سیز؟ نه وار؟ آغا، گل. آغا، بئله چوخ خوابیده‌سن با. کؤمکلریوی چوخ یئندیرمیسن. سورکگیردن رد اولاندا سورتمور. اؤزووه گؤره دئییرم، آلتین دَیر هئویکدیر. رحمتلی اوغلو اسپورت ائله‌ییب ده. آغا، اَیلشین، خواهش ائدیرم. خواهش. لپه تاییدی، باخ ائله. الله. سلام عرض ائدیرم. خواهش ائدیرم. یا الله، آقای کوفته‌صفت. ارادتمندم. بویورون، خواهش ائدیرم. حالینیز نئجه؟ یا الله. الله کؤمگینیز اولسون. آغا، گذشت ائله‌یین، دالینیز بیزه طرف. خواهش ائدیرم، وظیفه‌میزدیر. خوب، چوخ خوش گلمیسینیز. شرفدیر، یوخدور، اؤزوموز گلمیشیک. بلی. معرفی بویورون اؤزونوزو. چوخ قال، آلتی دَییر. شو ذهنی گؤر هارا گئدیب. خوب، اؤزونوزو معرفی بویورون. بلی. اؤزونوزو معرفی بویورون. آها، بلی، دونن گئتدیم، زاد اولمادی. عزیز من، جنابعالی. هه؟ آغا، آدین نمنه‌دیر؟ هه. بلی، بلی، بلی. بهروز وثوقی. هه؟ بهروز وثوقی. فرزند فروردین. فروردیندیر، فردیندیر، کیمدیر او؟ ها، فردین. بهروز وثوقی، فرزند فردین. بلی. چوخ گؤزل. خواهش. بلی، سیزی من زیارت ائله‌مه‌میشم. من زیارتگاه دئییرم کی. جانین یانسین، اوشاق. عرضم خدمتینیزه، خوب، ایندی کی سیزین محضرینیزده یوخ، بویورون کی، هانسی سابقه‌لر وارینیزدیر؟ بلی. سابقه‌ز واردی بوراجان؟ سابقه؟ والله بیر سری کلنتری توتوب، ولی ده بیلمیرم سابقه اولوب یا یوخ. اصولاً گرک درده دیسه ایندی سابقه اولار دا، گئدیب چیخارداریق. آقای محترم، منظوروم سابقه کیفری دئییر. دئییرم، هانسی فیلمده اوینامیسان؟ آها، من چوخ فیلمده اوینامیشام. مثلاً؟ اوشینده اوینامیشام. آقا، بو خارجی سریالدیر. آمما گئتدیک خارجی‌یه ده. او قیزلا گئتدیم، فراهانی ایله. من گئتدیم، اونو قویمادیلار قاییتسینلار. من اوزومه سالدیم، قاییتدیم ها. اؤزوم ائله. من ده باش آچیق مصاحبه ائله‌دیم. سیز؟ آخی. بؤرکو گؤتوردوم. جانین یانسین اوشاق. اوزوم اؤلوم ها. چوخ گؤزل، چوخ گؤزل. بلی. خوب، بس بویوردونوز کی، اوشینده اوینامیسینیز. بلی. بویورا بیلرسینیز هانسی قسمتده؟ من اوشینده او قسمتده اوینادیم کی، او رضا ایله اوشین ورشکست دوشدو. بلی. گئتدیلر صفردن باشلادیلار، تاناکورا دوکانی آچدیلار. دقیقاً. من اورادا اوینامیشام. نه نقش اوینامیسینیز؟ من تاناکورا وسایلی ایدیم، تایدان چیخیردیم. خوب، سیزی ده خریدار ائله‌ین اولدو؟ بلی. آلدیلار بیله‌زی؟ یوخ، منی سئچمه‌دیلر. آروادلار سحر اول واخت گلیردیلر، منی سئچنمه‌دیلر. یوخ. سئچنمه‌دی. تاناکورایا دا تئز گئدن موفقدیر ده، سونرا آت آشغاللار قالیر. خوب، اجازه. یعنی من، ساغلama، یعنی من آت آشغال ایدیم، قالمیشدیم اورادا سونرا. پوزش ایستیری، شئی اولدو، زاد اولدو. خوب، آقا، اجازه بویورسا سیزدن بیر تست آلاق. بویورون، من خدمتینیزده وارام. ممنونام. آقای محترم، بیر دنه جمعده‌سیز. جمعده‌یم. بیر دنه سیزه خبر وئریرلر. بو خبر او قدر هیجانلی خبردیر کی، سیزی اورکدن سؤیوندورور. بو سؤیونماغینیز باعث اولور کی، سیز اورکدن گولوسوز. آمما بیر ساعاتدان اورکدن گول ده بیر دنه. اورکدن گولون. گولوم. بلی. اورکدن گوله‌جه‌ییک. بلی، بلی، بلی. حاضرسان؟ حاضرام از. من ده حاضرام. ممنون. اورکدن گول. اورکدن گوله‌جکسن. حاضرسان؟ بلی. اورکدن، بلی، گوله‌جم. گولوم. گولدو، قوتار. رحمتلی اوغلو، قوی یقینه یئتیشسین، گوله‌جه‌ییک دا. هاواخ یقینه یئتیشه‌جک؟ یئتیشر، صبر ایستر. ها، یئتیشدینیز، گولون. حاضرسان؟ بلی، حاضرم. بیر، ایکی، اوچ. گؤر ها طرفه ده گولدو. نه دئییرسن؟ دئییم، مله گولورم، دئییم. گؤر نه اوزون گولور. قوتولدو. آها. آقا، آرام گولون بیر آز. بلی. اورکدن گولمه‌یین، آرام گولون. جانین یانسین. آقا، گولمه‌یین سیز. خبر پیس خبردیر، اورکدن آغلایین. آغلایین. حاقلیسینیز دا. بلی. آرام آغلایین. آقا، نگرانسینیز. آقا، اضطرابینیز وار. آقا، بیزه مخلوط ووروم، نه اولار، نه؟ وور گؤرک. شیفته ماشینی دیلر. راهنما ووروردو. یوخ، الچه قابیغیدیر. آقای عزیز، لطف ائله‌یین بیزه بیر دنه معتاد نقش اوینایین. ای بابا. آقا، بیزه بیر دنه لطف ائله‌یین، معتاد نقش اوینایین. ای بابا. آقا، بو معتادی کی عرض ائله‌ییرم، غلیظ معتاددیر. ای بابا. آقای عزیز، بو معتادی کی بنده عرض ائله‌ییرم، بیر دنه غلیظ تزریقی معتاددیر. ای بابا، آ تقی. آقا، بوندان غلیظ گئده بیلرسینیز؟ بو نه قئیری؟ چوخ غلیظ ایدی ده بو. سس. او ائله بیر معتاددیر، یاغ وورماییبلار، جورولدور. اَیلشین، خواهش ائدیرم. خواهش ائدیرم. بویورون. نئجه ایدی استعدادلار؟ چوخ گؤزل. واقعاً. خواهش ائدیرم. واقعاً. آقا، یوخ، خارجه‌دن قویدولار، سیز قئییده‌سیز. باشینیزا دولانیم. آقای عزیز، بو تستی کی آلاجاغام، ایکینیز ده همکارلیق ائله‌یین بیر-بیرینیزله. بو تستده ده بیریز بیریزه خانیم اولاجاقسینیز. نه جور؟ بیریز آقا نقشی گئده‌جکسینیز، بیریز خانیم. او خانیم بیریزین خانیم اولاجاقدیر. ایندی بیریمیز آرواد نقشی. بلی. والله من بیر سری آروادا آرواد اولموشام، گؤرر ائله. من اوینایا بیلمرم. بنده ده کی بو سیبیل ایله بونو آروادلیق ائله‌ینمه‌ریک. یوخ، من ده راضی‌یام، سن آرواد اولاجاقسان. یوخ، بیزیم آجام بیزی ساخلاییب ائوده، بسته‌بندی ائله‌ییب تقدیم ائله‌یه سیزه. یوخ، ائله من گله‌جم، اصلاً سنی آلام، باخ، بئله. رحمتلی اوغلو، اصلاً من گلدیم سنه، سن منی ساخلایا بیله‌سن. گونده 8 کیلو منیم ماتیک خرجیمدیر. آغا. ماتیک دئدین، یادیما دوشدو. آغا، بو خانیملار خط چشمی ووراندا آغیزلارینی نییه بئله ائله‌ییرلر؟ جانین یان، گؤر هارا. اونو من بیلسه‌یدیم اؤلمزدیم. مثلاً، بو معمولی بئله وورسان اولماز. من گرک بئله اولور. الله اکبر. یامان داریر پانکاک. او ان بیر دستلرین. اونو ووراندان سونرا نه اولاجاق؟ یانام یئسه. خوب. تو سنین صفتی. الله. خوب، سیز ایندی خانیم نقشی گئدیرسینیز؟ دلی شیطان دئییر، دوروم خانیم نقشی گئدیم، بونون قابیرغاسینی ائله آیاقلایارام. سن اؤلمه‌یه‌سن، سنه بیر کیشیلیک گؤستررم. سن ها؟ یوخ. یاخشی. گؤرک دا. آغا، از قضا من ده ایستیردیم اونو دئیم. بیر دقیقه تشریف گتیر. تست بو جوردور. باخ بیر. اونا سن بیر دنه ائله کیشیلیک گؤستره‌جکسن کی، او بیر یوللاسینی حساب گلسین الینه باخ. حللیدیر. قوی گؤروم، من آروادیم نه شکیلده‌دیر، تانیییم آخی آروادیم. جانین یانسین، توک ده طلایی. پهته اونون قاباق تعطیل اولدو. باخ، باهالی ایتلر اوخشور. آروادا دا باخ. ائودیر دا. بلی. کت شالوار راحت. هه. نه قئییرسن؟ روسری باغلیرام. سن ده بابا، ایرانی فیلملره تای ائوده روسری اؤتمه گؤره. اؤز ائویمیزدیر ها، اؤز رحمتلی، سونوزوتوم وار. هه، سونوزوتون اولسا، زاد ائله ده. ساخلا، بس اوندا من فرمان وئریم ده. گئت. گئت، گئت. آلانمیسین، چوخ یئریم وار هله. گئت، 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 گئت. هوپ! یاخشی. او دا، مود ایندی بودور، باخ. گئتدیک. بیر دنه ده بیر گؤزومه گل گؤروم آخی. آروادلیق دا چتیندیر. نه آدامی قارپیندیریر. نمنه؟ اؤزووو گؤزه سوخما، منی گؤزومه گل گؤروم بیر. سلام. حللیدیر، آلدیم. الله خوشبخت ائله‌سین. گله‌جه‌یم، کیشیلیک ائله‌ییم. بلی. یوخ. گئتدیک. بیر، ایکی. اوغول، سن بیزیم ائوده نه غلط داریرسان؟ هه؟ دئییرسن، بالاجا سن گؤروشمه‌یه‌جکسن. یا، مثلاً، بالاجا سن، سن هئچ کسه هئچ زاد دئمه‌یه‌جک. گل، گؤروم. دئییرسن، بو دا منیم اوغلوم اولسون دا. بو دا اوغلومدور. ماشاءالله. جنیفر لوپز ده اؤزو اوغلوم. گئتدیک. بیر، ایکی، اوچ. نئجه بیر دنه ریکودان، فابدان دوزم اله آلماییب، اللهیم حساسیت، آی محو اولاسان. نئجه بیر دنه دؤولتلی آرواد آلمادیق، دده‌سی اؤله پولون خرجله‌یک. بیر دنه آچار دا وئرمه‌ییب، بای ائوه گلم. الله، منه بیر دنه بیمه‌لی ماشین وورسون، 20 میلیون آلاق ووراق رجه. دız. دız. حتماً بودور دا. بیر دنه لیاقتی یوخدور آچاری ساخلاسین. بابا، دız. خیرچ. خیرچ. سلام، ای آرواد آغا، یورولما. علیک السلام، گئت ائله یاویو، گئت آشپزخانایا غذا آماده ائله، گلیرم. نه قئییرسن؟ گؤرموسن، پالتار یویورام. مگر من اؤلموشم، سن پالتار یوواسان؟ دور ائله گؤروم، گؤرمه‌ییم ها دا. دور گؤروم. دوز عمللی یوخ، لکه‌سی قالسا گؤزووو چیخارداجاغام. چاش. نئجه کیشیلیک ائله‌دیم؟ یامان کیشیلیک گؤرستدین. نه جور ایدی؟ ابهت ایدی دا بو، کیشیلیک ایدی گؤرستدین. ائله. بابا، کورلادین. بئله دوز عمللی ابهتله، خشنجه. آها، قدیم کیشیلرده. بلی، بلی. اونو اولده من دئدیم، ایندی‌نین کیشیلرین دئییرسن. آقای محترم، سن لازیم ائله‌مه‌ییب خلقین آغاسین قوراسان. به اندازه‌ی کافی ننه‌سی قورور اؤتورور ائوه. گلدیم، قدیم کیشی. محو اولاسیز. خدایا، منه بیر کیشیلیک گؤر، اؤزون نمنه عطا ائله‌سن. سودان گلر چؤزه‌لی، قیز چوخ اینجیدیر چؤزه سنی. گلیم. بلی. داز! داز! بابا، خیرچ. خیرچ! نه قئییرسن؟ گؤرموسن، پالتار یویورام. غلط ائلیسن صفتینا. من اولان یئرده سن نییه پالتار یویورسان؟ یوخدور، گئچ. سن نه وار گئدیب؟ یو دا. گؤرمه‌ییم ها دا. بابا، بوراجان گلدین، نییه بورادا کورلادین آخی؟ بابا، ائله کیشیلیگین آخیری بودور دا. آغا، ائله گله‌جکسن ائوه کی، اؤز دیلیمیز، بابا، ائله قاپاجاقسان موله‌سین. هاردان؟ دور آیاغا. آی، سن. آغا، او نه ایشلردیر؟ بیز هاری نسی هاردان تاپاجاق، ویردیراق؟ گل آغا. آها، بیلدیم، ایندی بیلدیم سن نه دئییرسن. خوب. ایندی بیلدیم سن نه دئییرسن. حلّیدیر. داز! خیرچ. خیرچ. ایتین قیزی، نه قیریسان؟ کیمه؟ کیمه؟ ائله‌میشم، مندن کیشی چیخماز. آغا، من کیشی. آغا، مندن کیشی اولماز. آغا، منی معاف ائله. آغا، ایسته‌مه‌دیک، گلین ایلشین. مندن کیشی چیخماز، رحمت. خانیم، بئله باشلایین. آی شاهرخ خان، تشکر ائله‌ییرم، قشنگدیر. ایلشین، خواهش ائله‌ییرم. رحمتلی اوغلو، خالقین آروادینی نییه سالیرسان خالقین جانینا؟ بابا، بیزیم، آی، سنین آروادی اوسالسین دا جانیوا. ایلشین، خواهش ائله‌ییرم. یورولمایاسینیز. آروادا گذشت ائله‌ییر. نییه بئله اولدوم من؟ اولان، نه اوخشایدی؟ آ، دوز عمللی بیر دنه توست. چشم. آغا، شاهنامه‌ی فردوسی ایله نه قدر تانیشچیلیغینیز وار؟ او کی، من هم شاهنامه‌نی چیخیب اوخوموشام. تشکر ائدیرم. و سیز؟ عرض ائله‌ییم خدمتینیزه کی، سؤز واختی نه چکر؟ سه‌شنبه ایدی. بو گون سه‌شنبه‌دیر. نه سه‌شنبه‌دیر؟ بو گون جمعه‌دیر. از قضا سؤز واختیندان بیر آز سونرایا چکر. ائله واختا چکر، دوشسون بو گونه. خوب. شاهنامه‌نی مرور ائلیردیم، شاه بیتینی تقدیم ائله‌ییم خدمتینیزه. بویوروسوز. کوچولویم کوچولوی، صورتم مثل هلوی، زنبور طلا منم من. زنبور طلا، دؤوره خامدی، دئ گئتسین ده. بویورون، سیز بویورون. اولان، شاهنامه فردوسی‌نین شاهکاریدیر. هئچ ائله‌مه. بویورون، عزیز. اجازه وئر، من اوخویوم، گؤر نمنه‌دیر. فردوسی‌نه گؤزل دئییر. بلی. فردوسی‌نه گؤزل دئییر، آه. مرسی. گولو گولو تومانی. گولو گولو تومانی. سکینه دای قیزی نای نای. سکینه. سکینه. دا بیز شاعر ده اولماساق، باجاسیندان باخمیشیق. سهراب سپهری‌دن ایته‌لیسن حسابیمیزا دا. آغا، خواهش ائدیرم، ایلشین، شاعرلری دیریلتمه‌یین. هامیسینی بورادا سیز صفه دوزدونوز. ایسته‌میرم من. آغا، منیم منظوروم آیری بیر زاددیر. خواجه مراد فردوسی. آغا، خواجه مرادی زادی بی‌خیال اول، گؤر نمنه دئییرم. منیم منظوروم بو ایدی کی، شاهنامه‌ی فردوسی‌ده بیر دنه افسانه واردی. تانیریق دا. ها. افسانه‌ی بایگان، تهراندا اولار قیز اوشاغی. آغا، او افسانه دئییر. آیری افسانه ده اولسا، الله خوشبخت ائله‌سین. بیر دقیقه اجازه بویورون. افسانه، افسانه‌ی رستم و سهرابدیر. آها، تانیرام من، بئله اوشاقدیلار دا. کیم؟ رستم و سهراب. بابا، نه من بابا، بئله بیزیم نه ایشیمیز، رحمت یوخ، به ازدواج ائدیر. الله خیر وئرسین. بیز تانیمیریق، آل، الله. خوب، آقای محترم، بو افسانه مشهوردور، افسانه‌ی رستم و سهرابا. رستم سهرابین دده‌سیدیر. فقط بونو اوشاقلیقدا، او زامان کی متولد اولور، گؤرور. و او زامان بیر دنه نیشان قویور سهرابدا کی، سهراب یئکه‌لندن سونرا رستم بیله‌سین تانیسین. ایللر بویو کئچیر و سهراب اؤزونه گؤره بیر دنه پهلوان اولور. ایندی یئتیشیبلر بیر دنه منطقه‌ده بیر-بیرینه و ایسته‌ییرلر کی، جنگ ائله‌سینلر. ایندی بو جنگده رستم وورور، سهرابی اؤلدورور. توت سنین زیبا لعنت. نه اولدو؟ وورور اؤز قودوغونو اؤلدورور. ها، اؤز اوشاغینی اؤلدورور، به. الله اکبر. بار پروردگار، رب العالمین، الله، گؤر کیملرینن یاشیریق. اولان، سن هله هوش ائله‌مه‌ییبسن کی، آغا بویوران داستاندیر. اللرین آغریماسین. حداقل بو بیلدی کی، منیم منظوروم افسانه‌دن داستاندیر. ساغ اول. آغا، بیر دنه سؤال. بویور. آیا بو قاتل توتولوبدو یا فراریدیر؟ ائله به داستان ایدی. منه داستان. چکیم صفتیندن. یو، سیز بویوران، من مستند دانیشیرام، صفحه فلان، کیتابی فلان، پاراگرافی 3. آقای مستند، اجازه بویورون داستانی من بو جورسو عرض ائله‌ییم کی، آغا، رستم وورور سهرابی، اؤز اوغلونو اؤلدورور. اؤلدورندن سونرا بیلیر کی، اؤز اوغلودور. آها. بیلدینیز؟ ایندی بونو بیزه اوینایین. بیز اوینایاجاغیق. بلی، بلی. بیز ووراجاغیق بیر-بیریمیزی اؤلدورک. آغا، نمایشین اویونوسوز. آها، دئیه‌سن من سهراب اولوم، ووروم رستمی اؤلدوروم. او سهرابین انتقامینی آلیم. خیر، آغا، داستاندا دستکارلیق ائله‌مه‌یین، ائله بونو اوینایین. آی، اجازه وئرسز من رستم اولسام، بیر دنه گئدیم آت گتیریم. بو جوواندیر، قویوب قاچار، منیم تجهیزاتیم اولسون، قووالییب توتا بیلیم. بابا، آتی نئینیریک بیز؟ گئدیم زامان دولان قوی، طبیعی او چیخسین دا. بو آتا مینن یئرده من آت مینمه‌یه‌جه‌یم. منیم آتیم اوندان دا قشنگ، عرب اؤزو ده داغلیدیر. بیر قدرتی گؤرست منه، بیر انرژی وئر گؤروم. او، یاخشی قالیبسان. یئدیگین آرپالار حلالین اولسون، سن اؤل، قئییتسیز آپاراجاغام پیتزایا بیلو. ائله بیر گلدی، باخ. نه باش آغریتدی. شهر اوشاغینا اوخشور، بلی. آخ! آه! منم آن رستم دستان. اوه! منم آن سهراب قاستان. اوغول، قاچ آتیلماغیوین دالیسیجان. هه! های! رستم! آدیم بتر ده قولاغیوا. سن رستم اولسان، پهلوان اولسان، من اؤزوم منبع اوشاغییام. هارا اوشاق اولورسان اول، پاییزی جوجه‌نین آخیریندا سایارلار. سن اؤلمه‌یه‌سن، ائله وورورام گؤبه‌یین ییرتیلار. من اؤزوم ائله وورورام عفونت ائله‌سن. ائله وورورام ایچیوا سو گئتمز. آچ! حرکت ائله به سوی قلب دشمن. حمله! ائیواه، سیز یوخ، سیز یوخ. سیز ساواشین. سیز یوخ. آتلار یوخ، سیز یوخ. سیز یوخ. آغا، سیز یوخ. آتلار ساواشمایاجاق. آغا، آتلار یوخ، سیز یوخ. چیخ ائشییه. بابا، اؤتور ائشییه بونلاری. یئری باخ، یئری باخ، یئری باخ، یئری باخ، یئری باخ. سن اؤل، شهره ماشین چیخارتمالی دا، تاکسینن، خطینن گئتسن بوندان شرافتلیدیر. نه پارک یئری، نه امکانات. آغا، آتسیز ساواشین، خواهش ائله‌ییرم. نامرد اوغلو اوخدان زاددان آتار ها. آه، رستم! گل قاباغا. گلدیک. هه! هه! هارا؟ آغا، بیر دقیقه دایان. بیر دقیقه. آغا، بیر دقیقه دایان. آغا، آغا! آغا! بیر دقیقه دایان. بونو نییه وورورسان؟ بابا، بوندا الیمی برکیدیرم ده. بابا، وور، اؤلدور. زحمت اوغلوم، ایلچه‌یی اؤلدورموروک کی، قوی سؤیوش دئسین، ووراجاغام. آها، سؤیوش ده بونو اؤلدورسون سن. آی، یاخشی دا بیلدیم. گل قاباغا! هه! هه! گل منی دالدان وورما، ها. بیز نامرد دئییریک. دالدان خنجر وورماریق. اؤلمه‌میشم. به، اولان من بونو هارا قیجیتمیشام به؟ قاییشا تاخیلیب. زحمتلی اوغلو، نفت چیخمایینجا ال چکمه‌یه‌جکسن. جنگیدی ده، اؤپوشمه‌یه‌جه‌ییک کی. گؤرورسن، تاخیلیب قاییشیما، سن ده بیر آز کنترل ائله ده. ایندی ائله وورورام، ایچیوا سو گئتمز. چیخ قاباغا! چوخ اسکیکسن، رستم. چوخ اسکیکسن. قمه‌نی دوز سوخدون گؤبه‌ییمه. هله گؤر چاخارداندا نه جور چاخارداجاغام. رستم! پوزووا! ایندی باخاجاغام قولونون مارکینا، گؤرم اؤز اوغلومدور. Made in ایران. امیمیز ییخیلیب. من دئدیم، به کره‌دیر وورموشام، ایراندیر. 115-ه زنگ وورساز ایستی اؤلودور، دیریلر. سونرا دا من دورورام دئییرم، آمدی جونش به جانش ولی، قربونش ولی، حالا چرا؟ به به، عجب ده نوشدارو شعر اوخوسان. آوردی چرا؟ آغا، ممنونام من. سؤیدوز آغا؟ بلی. ائلچی یوللایین دا. آغا، قشنگ. آغا، دئییرسن، بونو سؤیمه‌دیم، بیر دنه فولکلور بیر شئی اوینایا. مثلا؟ بو آپاردی سئللر سارانی. او نه جور؟ ائله بیله‌سن، خان چوبان سارانی چوخ ایستیردی. خوب. ایستیردی سارانی آلسین. آها. سارانین دده‌سی خان چوبانا وئرمیردی سارانی. خوب. سونرا دا گئدیر اؤزونو آتیر سویا. آها. سئل گؤتورور بونو آپاریر. خوب، خوب. اورادا دئییر، آپاردی سئللر سارانی. قشنگ اوینایین. اوینایاق. من سارا اولوم. سن، من ده خان چوبان، سن ده سئل اول، باخ بورادا. سولو سئل اول ها. الله، گؤره‌سن خان چوبان هاردا قالدی؟ من نه واختاجان خیاباندا دوروم؟ آخی قیز اوشاغی دا ایندییه‌جن خیاباندا قالار. جماعت ایندی منیم دالیمجا مین دانا سؤز چیخاردیب. کاش گله‌یدی خان چوبان. سئوگیلیم، سئوگیلیم، عشق اولماسا وارلیق اوچون افسانه‌دیر. چیخ، او طرفه. من سنه دئدیم، گئت او طرفه گئت. چیخ. عشقدن محروم اولان اینسان وار بیر دنه. آی، آی، آی. قالخ دا، نه؟ ها، ماشاءالله، او دا ها. سارا! سارا! کؤپگین قیزی، هارداسان؟ خان چوبان، آشاغی خیاباندایام، گلیرم. سارا، مأمور چوخدور، ایندی توتارلار. سارا! بابا، کلنتری بوتون بوردادیر. سلام، خان چوبان، کئفین؟ بئله، کئفین سارا، نه‌ترسن؟ ساغ اول. کئفی ایندی توتمامیش قاچاق. بیر دنه آتدان ائششکدن باز آتدیرایدین دا. بابا، نه ایدی؟ محکم یاپیش. دئییرم، ائله گئتمه‌یک. قالاق بوردا. توتولساق دا اردیشی وار. ای مهربانات. ای مهربانات. من بوردا یئری وار تشکر ائله‌یم شهرداردان و شورای شهریدن کی، بو گؤزل چالاچوققورلاری بیزه یارالدیب. بیزی سال او چالاچوققورلارا، بیز بئله-بئله ائله‌یک، کئیف ائله‌یک. کئشکه قاباغا سارا. خان چوبان. هه؟ بیر آز حرکت ائله. بو آتین کؤمکلرینه باخدیریبسان، او چوخ یوموشانی بئله، هامان اوتدا ایی. اصلی کوره‌دیر، هارا دوشورسن؟ خان چوبان، من زویدوم. اوخ، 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 اوخ. خان چوبان! کئشکه اوسته. سن هارا دوشموسن؟ من نییه ائله ائله‌ییرسن، گؤزومدن دوشورسن؟ محو اولاسان. آخی بو گوواهینامه‌ن یوخدور ماشین سورمه‌یه. محکم یاپ. قوی من بو آتا بیر سو ایچدیریم. یئری، آز سو ایچ. اورادان یوخ، اورا بولانلیقدیر. اورا بولانلیقدیر، اورادان ایچمه. باخ بو سئله، باخ، بولانلیقدان ایچدیریر. ایوای، ایوای، دوشدوم سویا. ایوای، آغام دوشدو سویا، راحت. سن منی آپاردی، قویما. آپاردی سئللر چوبانی، او قارا قاش گؤز بالانی. آغا. آپاردی سئللر چوبانی، او قارا قاش گؤز بالانی. جینقیری، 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 جینقیری. آغا، بیر دقیقه. آپاردی سئللر چوبانی. آپاردی سئللر چوبانی. آغا. گؤر نه قدر شپه‌لی سودور بو. بو سو آدامی بوغار. بیر دقیقه دایان. هه، هه. قالخ آیاغا. آچاسان فاضلابی وئره‌سن بو جور سئلین اتگینه کی، ائله هوش ائله‌مه‌ییب. خان چوبان آپاراجاق یا سارانی؟ آغا ائله دوز آپاریب. اولان سارانی آپاراجاقدی. سارانی آپارسایدی غیرقابل پخش اولاردی. آهو. آغا، نئجه ایدی؟ ایکینیز ده قبولسوز. من ائلیمه. بلی. بس اجازه وئر، بیرینی ده اوخویوم دا. اوخویاسان؟ هه. بویورون. اوخویاریق دا. خواهش ائدیرم. بیر دنه آتا-بابالارینیزی سالین، ال چالین. قدیم کیشیلرین سؤزلریندن من اوچ-دؤرد دنه سئچمیشم، اونو آهنگ ائله‌میشم، سیزلره تقدیم ائله‌یه‌جه‌یم. سیز ده ال چالین اوخوماغین وسطینه، بیر دنه ال چالین گؤروم، چالاجاقسینیز. بوندان ال چیخماز. بئله ال بو. هر کی دست نزنه، چئچل بشه با. راحت اول، رحمت، سن راحت. گئتدیک. بیر، ایکی، اوچ. هئی، هئی. نئجه واریدیر آتا-بابا سؤزلریمیز. وار اونلارین سینه‌سینده سؤزلر. حئیف، یاددان چیخیر او سؤزلر. حئیف، یاددان چیخیر او سؤزلر. حئیف، یاددان چیخیر او سؤزلر. الله! دده بابامیز دئییر، قولاق آس گؤر نه دئییر. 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 ائله آدام واردی، انصاف اوندان قارداشدی. ائله آدام واردی، انصاف اوندان قاچاقدی. ائله آدام سال بوینوندان چؤره‌یینی آل. ائله آدام واردی، آدامی سوسوز آپارار. ائله آدام واردی، هاف-هاف ائله‌مک اونا ایشدی. ائله آدام وار، هارا گئدیر، دئییرلر پیشدی. دده بابامیز دئییب، قولاق آس گؤر نه دئییب. دده بابامیز دئییب، قولاق آس گؤر نه دئییب. دده بابامیز دئییب، قولاق آس گؤر نه دئییب. هر نه تؤکسن، آشی وار، گلر چیخار قاشیغی وار. هر نه تؤکسن، آشی وار، گلر چیخار قاشیغی وار. هر نه تؤکسن، آشی وار، گلر چیخار قاشیغا. هر نه تؤکسن، آشی وار، گلر چیخار قاشیغا. ایندی بیلیم بازاردا چوخ کاساددی، چک وئریبدی صاحابی گینه قاچاقدی. فایتون گلیب بازاردا دای دولانمیر، اوغلان قیزا گؤز ائیله‌ییب یالاندیر. شعردی، سئوگیدی، بونلار ایزال اولسون. کیم کیمه‌دی ایندی فقط پول اولسون. هر زادی بو دونیادا گؤرمه قارداش، ساتما هر زادی کاغیذ پولا قارداش. البت. ال-اله وئرسن آی بالا، ال-اله وئرسن آی بالا، ییخیلماسان سن آی بالا، ییخیلماسان سن آی بالا. قدم قویسان سن هر هارا، ایسته یاخشیلیق تاپماغا. قدم قویسان سن هر هارا، ایسته یاخشیلیق تاپماغا. هه، الی یووا بالا، الده چؤنر اؤزو یووا. الی یووا بالا، الده چؤنر اؤزو یووا. الی یووا بالا، الده چؤنر اؤزو یووا. حؤرمتلی قوناقلار، جان فدا سیزلره قوناقلار. آغ‌ساققال آتالاردان گؤز اولون، آغ بیرچک آنالاردان گؤز اولون. هانی حیدر بابامیزدان سؤز یوخدور، شهریارین دیاریندان سؤز یوخدور، شهریارین دیاریندان سؤز یوخدور. آتالاردان، بابالاردان، آغ بیرچکلی آنالاردان سیزه سلام، سیزه سلام، سیزه سلام، سیزه سلام، سیزه سلام، سیزه سلام، گتیرمیشم. آغا. جان. کئفین یاخشیدیر؟ قوربان اولوم. نه ائدرسن؟ بیز قبولوق. بلی. من اؤلومه. بلی. هاردان بیلدین؟ من دئیه‌جم قبولسوز یا یوخ. قبولوق. بیر دنه ده آیری کیشی گلدی ها بورا. الله، گرک کیشی، تعزیه‌لیدیر بو. بلی، یوخ، بلی. کلاً انزیقام گئییب ده. لامصب بوندان بیر قطره سو کئچمز. انزیقامدیر دا. والله. ایران شرقینکی گؤزده تضمینی. بونلارین طولاییسی دا وار. منیم ده خوش شالواریم اوندان سونرا آیری آداملار، قارداشلار دا ایسته‌ییرلر گله‌لر صحنه‌یه. هامی؟ بلی، پخش ائله موسیقی. ما همه دست به دست، یک دل و هم نفس، عاشق ملت و میهنیم، عاشق ملت و میهنیم. در میان قوم ایران، در پناه حق و یزدان، ما همیشه یک دلیم، عاشق این ملتیم. ما همیشه یک دلیم، عاشق این ملتیم. ما همه دست به دست، یک دل و هم نفس، عاشق ملت و میهنیم، عاشق ملت و میهنیم. خداوندا، رسان ما را به جایی که عشق است و صفا هست و رهایی. نگیرد ما توان همدلی را، عطا فرما توان یکدلی را. عنایت کن که ما با هم بمانیم، همه با هم محبت را بیابیم، همه با هم محبت را بیابیم، همه با هم محبت را بیابیم. ما همه دست به دست، یک دل و هم نفس، عاشق ملت و میهنیم، عاشق ملت و میهنیم، یک دل و هم نفس، ما همه دست به دست، با شما ملت ایران زمین. مرسی. دوستانمون اگه یه چند لحظه‌ای رو هم حضور داشته باشن، قراره از طرف چه توفیقی از این بهتر که خلقی را بخندانی؟ اگه تونستیم بچه‌ها و دوستان عزیزمون لحظاتی خنده و شادی رو هدیهٔ شما عزیزان بکنیم، خیلی خوشحالیم. پروردگارا، من در کلبهٔ فقیرانهٔ خود چیزی دارم که تو در عرش کبریای خود نداری. من چون تویی دارم و تو چون خود نداری. شبتون بخیر، یا علی مدد.